ناخد بقى نفسنا ونستحضر عظمة ربنا وعظمة الإله في قلوبنا كلنا، واستعدوا معانا عشان دي أول كاميرا هتدخل الوادي المقدس، احنا أول برنامج وأول ناس هتكون لنا شرف وبركة إن احنا نبقى واقفين مع حضراتكم في الوادي المقدس، ننقل لكم أول صورة من المنطقة أو الأرض اللي تجلى عليها الرب. دلوقتي احنا في المكان اللي ربنا سبحانه وتعالى تجلى وكلم فيه سيدنا موسى. لأول مرة كاميرا موجودة في هذا المكان، لأول مرة كاميرا تنقل من داخل المكان الذي تجلى فيه ربنا سبحانه وتعالى. قصته ايه؟ ده اللي نحاول نعرفه دلوقتي من أبونا باتير ميخائيل. اثر بتورا باتير ميخائيل لما سبيت دي اللوية جاتين أجابة توستين كريسي وشكوما استطور تسجيز بعض. ναι, είπαμε εδώ είναι το παρεκκλήσιο της Αγίας Βάτου, της φλεγωμένης και μη κοιωμένης, που έβλεπε ο Μωυσής από μακριά και πλησίασε κοντά για να δει τι ήταν αυτό που φλεγόταν και δεν κεγόταν. Έχουμε μογουδίν τη λουέτη φυκνήσιτ λουέτη λμουκάτας, ελε νέμπι Μούσα σεφ μην πέιτ σάγαρα πιτάλα ανάρ, ου φνεύση λουέτ μισ έδρι ουάτα, ήλι πιέτλα λανάρδα, ου φάτελ αγδαρ ζέιμα χώα, ελε η σάγαρα. Όταν λοιπόν πλησίασε κοντά ο Μωυσής για να δει τι ήταν αυτό που φλεγόταν και δεν κεγόταν, τότε άκουσε τη φωνή του Θεού που του είπε: Εγώ είμαι ο Θεός Ων, ο Θεός των πατέρων σου, Αβραάμ, Ισαάκ και Ιακώβ. Μωυσή, λύσε τα σανδάλια σου. Γη Αγία εστί, του είπε ο Θεός. Ο Άραμπ, Νέβι Μούσα, Σαν Ιησούφ, Ήλιμπι, Ντα, θα σήμα σου τραμπίνα, ο Χόμπι, Όλου, έλα να λέει κανένα καμπελουάντι λμουκάνταστοα. Έλυσε λοιπόν ο Μωυσής τα σανδάλια του και πλησίασε κοντά και από εδώ του είπε ο Θεός, του έδωσε εντολή να γυρίσει στην Αίγυπτο και να ελευθερώσει τους Ισραηλίτες. وطلب بعد ما خلع حذائه النبي موسى ربنا قال له يسافر يروح ويحرر شعب اليهود. Γι' αυτό λοιπόν και εμείς μέχρι σήμερα κάνουμε το ίδιο και βγάζουμε όλοι τα παπούτσια μας για να μπούμε σε αυτόν τον ιερό τόπο. Και δε, λحد النهارده احنا كمان لما بنخش نصلي في المكان ده, لا احنا كمان بنتيع امر ربنا ونقلع الحذاء ونخش ونصلي في المكان. Ναι, την εποχή εκείνη που ζούσαν εδώ ασκητές δεν είχαν εκκλησία και έτσι έκτισε η Αγία Ελένη την πρώτη εκκλησία εδώ το 326 περίπου. طبعا لما كان في هنا الرهبان المعتكفين حوالين المكان موجودين ما كانش في كنيسة, فأول كنيسة اتبنت هي بنتها الكنيسة هيلينا وكان المكان اللي لكن كان بيتم التعامل مع المكان فيه. على ان هو ده الوادي المقدس اللي فيه شجرة الوعد. Αλλά ήξεραν, αφού δεν υπήρχε εκκλησία, ήξεραν όμως ότι δεν είναι. Ναι, είναι το ακριβές σημείο, ναι. وده المؤكد كمان ان هو ده الشجره المؤكده والوادي المؤكد. اذا كنا في الكنيسه الشجره موجوده بره في نفس المكان. اذا دي لديت هذا الدرب بيسكيتها فينت اذا ابو باراثر ابيكسو لو بصينا على الشباك من هنا باين الشجره من ورا وبذور الشجره دي تحت الهيكل ده. Τότε λοιπόν για να χτίσουν την εκκλησία, οι πατέρες μετέφεραν το φαγητό με καταβολάδα απ' έξω. عشان يبنوا بقى الكنيسة هنا ركعوا شوية العمدان تبعها وبنوا في المكان ده اللي احنا فيه الوادي الكنيسة دي بتاعت الوادي المقدس. Και εδώ που ήταν οι ρίζες της Αγίας Βάτου έγινε Αγία Τράπεζα. ومطرح هنا الشجرة دي الجذور بتاعتها بقت الهيكل اللي بنصلي فيه. طيب يعني يا جماعة باختصار شديد جدا احنا واقفين بين الشباك ده بنشوف شجرة العليقة, الشجرة التي اشتعلت نار علشان تدي إشارة لسيدنا موسى ويحضر في المنطقة اللي ربنا سبحانه وتعالى اتكلم فيها سيدنا موسى, وكذور هذه الشجرة موجودة تحت هذا الهيكل اللي اتبنى في عصر القديسة هيلين, وأول مرة كانت تبقى هذه الكنيسة موجودة. قبل كده كان الرهبان اللي موجودين في الصحراء عارفين ده المكان وعارفين هذه الشجرة. هل صحيح أنه يقال أن هذه الشجرة لا تنبت في أي مكان آخر؟ Ακούγεται ότι αυτή η Αγία Βάτος δεν μπορεί να φυτευτεί κάπου αλλού. Αληθεύει αυτό? Ναι, είναι μοναδική.
حقيقي فعلا، والوحيده اللي في العالم هي دي. ممكن اضيف حاجه لو سمحت؟ فعلا اللي قلته سيادتك واللي قاله ابونا ميخائيل ان فعلا دي الشجره الوحيده. لا ده في كمان علماء جم خدوا من هنا جذور وهيقولها جو في استراليا، الدول احدى من احدى الدول، عشان يطلع الزركان بتطلع حاجه تانية. وكذا دوله عملت ده، ما عرفوش ان هم مكان كان يزرعوا الشجره وما بتنبتش، لغايه ما جم واختاروا مكان وانتوا هتشوفوه دلوقتي جنب شجره اورليك، خدوا الجذر منها وبداوا يزرعوا، طلعت شجره تانية خالص، شكل غير الشكل، مع ان الجذور بتاعت شجره الاورليك. يعني الموضوع باختصار انه بنتكلم ان هذه هي الشجره، شجره تعلقه الوحيده اللي اشتعلت لما ربنا حب يدي اشاره لسيدنا موسى انه هيتكلموا في المكان ده. الشجره دي في دول كتير، في علماء كتير من علم علماء النبات وعلماء في مختلف المجالات حيرهم مساله هذه الشجره اللي اشتعلت وما زالت خضراء، فجم خدوا بعض من الجذور منها وحاولوا يوفروا او يهيئوا مناطق مختلفه في العالم ان هم يزرعوها، وفشلوا، يا اما كانت ما بتطلعش خالص يا اما بينبت شجره ثانيه. حتى لحظات الياس بتاعتهم جم خدوا نفس الجذر وزرعوه جنب الشجره نفسها وما طلعتش. احنا ننتقل نروح على فين دلوقتي؟ هنروح نشوف الشجره بره، بس عايز اقول كمان ان مولانا شيخ الشعراوي الله يرحمه، الله يرحمه يا رب، لما جه هنا وزار الدير شاف الشجره وشاف البير، حد كان معاه قال مولانا ده حقيقي، هي دي الشجره وده هو البير. رد وقال طالما ما توجدش مكان تاني في الشجرة والبير وما لهوش جدال، يعني حصل جدال بين هنا او هنا، يبقى هو ده المكان. إذن دي شهادة مولانا الشيخ محمد الشعراوي عن الوادي المقدس، او الاشارة التي الاشارة الربانية اللي جيت لسيدنا موسى علشان تقول له ربنا هيتكلمك، ربنا هيتجلى هنا ويكلمك. هننطلق دلوقتي بقى نروح نشوف الشجرة اللي حار فيها العلماء. فكر حضراتكم مرة تانية، هذه هي المرة الأولى لأي كاميرا تلفزيونية، لأي برنامج تلفزيوني يبقى موجود في الوادي المقدس وقدام شجرة العليقة.